نوري او نوري. اچان ٿي اچان. مري وئين ڇا؟ هيڏي اچ. ڦاسي ويس معذورن مان. خوش ٿيو هوندو ته ماء پيء کان معافي ورتي آهي، هاڻي سکيو گذاريندس. ڇا تي محشر مچائي ڏنو ٿي؟ ماني گرهه کڻي آ ته کائي دوا کاوان. ائي منهنجو هٿ مڙي پيو آ. ڪيئن پچايان؟ وري ڇا ٿيو آ توکي؟ تنهنجي پٽڪي ئي ته اهو حال ڪيو آ. ماٺ ڪري پي. سڄو ڏينهن پٽڪو هن گهر ۾ تنهنجو، چوين وري مون کي ٿي. مون ڪنهن کي ڪهاڙيون هنيون آهن ها؟ هڻ ڀلا ڪهاڙي مون کي. ڇڏاء پنهنجي جان به منهنجي جان به ائين مک وانگر چنبڙي ٿي وڃي. وري به مان ڏوهي ها؟ اچي چاچي ته چوان ٿي ماني پچائي ڏي توکي. مون کي ته هٿ ۾ سور آ. ڀلا ڇڏ ان ڳالهين کي هاڻي. ڪنڊ پاسي ۾ ڏس ڪو پاپو بسڪيٽ پيل هجي کڻي آ. دوا ڪونه ٿي هلي خالي پيٽ تي. ڪنهن آندا پاپا ۽ بسڪيٽ؟ جيڪي هيا سو ڳري وئي توهاري اها ڪراڙي ماء. ماٺ ڪر بي. اسان جو هاڻي گڏ رهڻ مشڪل ٿي ويو آ نوري. ڌمڪيون نه ڏي، ڳڙڪي وڃي اها تو واري ماء گوهه ۽ ڏوهه وري مون تي ها؟ نه چوان گوهه، ڳاٽو نه ڀڃائي. منهنجو ڳاٽو ڀڃندين ها؟ منهنجو؟ ڏي طلاق ۽ طلاق سان گڏ اهي ڏهه لک به. ڏيندوسانء به اجري به زمين به ڏهه لک به ڪونه ڪندي ڇا؟ ان لاء پيار جو پرڻو ڪيئي؟ ان لاء به توسان پيار جو پرڻو ڪونه ڪيو ته تون مون کي بي عزتو ڪرين، منهنجي پيء ماء جي عزت نه ڪرين. مرد جو خيال ڪبو آ، لحاظ ڪبو آ ڪجهه. ڦنڊ راڻي جي گهر ۾ ويهاري اٿم، نه ڦٽي ٿي نه ڦاٽي ٿي. مان هلي ويندس مائٽ، هلي ويندس مائٽ، نه رهندس هتي. ڳالهه ٻڌ، بنا اجازت جي گهر جي چواٺ ته ٽپي ڏيکار، معذور آ، موئو ناهيان، ڪرائيندوسانء بنا دول جي ڊانس. ڊراما سيريل چنڊ گرهڻ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.